دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں پرمہریں سلام سر باتاں۔ شرپمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ انچوش کہ ما بلوچستان ءِ پکچر ءَ بزاں پوٹو ءَ کہ چاراں، گڑا میڈیا ءِ تہا یا دنیا ءِ تہا مارا ہمے گندگ ءَ کیت ایں یا کہ ہمے پیش دارگ بئیگ بوگ ءَ ایں کہ بلوچستان یک قبائلی ایریا ءِ، بلوچستان ءِ تہا سردار ءُ نواب ایجوکیشن ءِ دیم ءَ رکاوٹاں، بلوچستان ءِ تہا ترقی ءِ ہاترا ہما فیک لیڈر کہ اسمبلی ءِ تہا راہ دئیگ بوتگاں، ہما رکاوٹاں اور دگہ دگہ وڑیں ہمے وڑیں گپاں کہ مئے چاگرد ءِ تہا چکرگ ءَ ایں، بزاں کہ بلوچ اگاں ناوانندہ ایں یا کہ بلوچ نہ وانی یا کہ بلوچ ترقی نہ کنگ ءَ ایں، آئی وتی ذمہ دار وت ایں۔ بلے دومی نیمگ ءَ ما چاراں کہ بلوچانی تہا یا کہ سردارانی تہا یا نوابانی تہا یا قبائلی سسٹم ءِ تہا چوشیں ہچ چوشیں عملے ما نہ دیستہ کہ یونیورسٹیانی سرا یا کالجانی سرا یا تعلیمی ادارہانی سرا ارش بکاں یا حملہ بکاں یا آیانا نقصان بدنتیں۔ بلے ما چہ ریاست ءِ نیمگ ءَ مدام گنداں کہ آ تعلیمی ادارہانی تہا یا کہ ریاستی سرکار بہ بی یا کہ چیریں ادارہ بہ باں، آ مدام بلوچستان ءِ تہا اور بلوچستان ءَ چہ در بلوچ نودربرانی سرا وڑ وڑیں ہیلہ ءُ ہنر ءِ ہیلہ ءُ بہانہ کنگایاں۔ جنکیں کالجانی تہا، یونیورسٹیانی سرا جتائیں جیڑہ پیش کنگایاں، میڈیکل کالجانی تہا جتائیں جیڑہاں کہ دیما آرگایاں۔ انچوش کہ ما شما سرپداں کہ مئے میڈیکل کالجانی جیڑہ کہ بئیگ ءَ ات، ایش کہ سئیں میڈیکل کالج کہ ڈاکٹر مالکی زمانگ ءَ بزاں 2013 ءَ کہ ایشانی منظوری بو، پدا 2017 18 ءِ درمیان ءَ اے رننگ ءَ اتاں اور ہما ایچ ای سی ءِ فارمولانی بنیاد ءِ سرا کہ ہما اسٹوڈنٹاں اودا وانگ ءَ داخلہ زرتگ ءَ، یکے مکران میڈیکل کالج، یکے لورالائی میڈیکل کالج، یکے جہلاوان میڈیکل کالج، کہ ایشانی تہا اوور آل 600 نودربر وانگ ءَ ایں کہ انوں آ چارمی بیچ ءَ بزاں فورتھ ایئر ءِ آخری وتی سیمسٹرانی تہا آں۔ بلے پاکستان ءِ سرکار ءِ نیمگ ءَ یک نوٹیفکیشنے پیسر ہمے آت کہ شمئے وتی رجسٹریشن ءَ بکنے، دوبارہ کسے یک ٹیسٹے بداں، ٹیسٹ ءِ دئیگ ءَ چہ باوجود کسے کہ ٹیسٹ ءَ پاس کو، گڑا آ میڈیکل کالج ءَ دیمتر وتی وانگ ءَ برت کرت کن، اگاں ٹیسٹ ءَ فیل بو، بزاں آئی دراہیں سال اور زندگی اور کیریئر وتی بڈا بکنت و وتی وڑا ببیتیں۔ نوں دگہ گپاں، دگہ حالاں مرچی ما پدا آرتہ واجہ ڈاکٹر ساجد اکبر ءَ کہ گوستگیں مراگشاں گون ءَ گوں آنی تا دم مرگ بھوک ہڑتال ءَ نشتگاں، انوں پروٹسٹ آیاں کوئٹہ ءِ وڑیں سردی ءِ تہا کہ آ پیسر ءَ 70 روچیں آ جلسہ و جلوس کنگ ءَ آیاں، 70 روچیں آ دگانی سرا آیاں، 70 روچیں کہ آ کوئٹہ ءِ وڑیں سردی ءِ سرا گوں بلوچستان ءِ سرکار ءَ، گوں پاکستان ءِ سرکار ءَ، گوں بلوچستان ءِ بیوروکریسی ءَ، گوں ایجوکیشن ءِ ادارہاں ہمے منت و زاری کنگ ءَ آیاں، ہمے گپ ءَ کنگ ءَ آیاں۔ نوں مروچی ایشاں فیصلہ کرتگ کہ یا تو مرگ ایں یا تو مئے کیریئر ایں۔ گڑا ہمے بھوک ہڑتال ءَ نشتگیں، مرچی ما آرتگ پدا واجہ ڈاکٹر ساجد اکبر ءَ کہ آئی ءَ ما گیشتر معلومداری زوراں۔ جی ڈاکٹر صاحب، شما وتی حالاں بدے، شما چنچو روچ مرچی بھوک ہڑتال ءَ نشتگیں نی؟ جی، بندات چہ بلوچ نام ءَ، اسپیشل شمئے منتوار کہ شما مارا مراگش توکا موقع دا، وتی مسئلہ جو سے پیش کنگ ءِ مارا موقع دا۔ مروچی مارا سر 70 روچ بوئیں کہ ما وتی کیمپ جتا اور 2 روچ بوئیں کہ ما وتی تادم مرگ بھوک ہڑتال ءِ وتی اعلان کرتا و ما پنچ مردم تادم مرگ بھوک ہڑتال نشتگ۔ جی ڈاکٹر صاحب، گڑا ہمے درمیان ءَ کہ شما 3 ماہ گوستگیں چکر ءَ شما گوں وزیر اعلیٰ ءَ ملاقات بوتاں، گوں انو منسٹر ہیلتھ احسان شاہ صاحب ءَ گوں آئی ملاقات بوتگ ات، منی خیال ءَ شما گوں اسلام آباد ءَ ہوں شما یک جہدے است ات، اے بوتگ اتاں۔ گڑا نوں فائنلی انی شما ہما کجام پوائنٹ ات یا نقطہ یا زور ات کہ شمارا آرتے تا مایوسی کرت کہ تا دم مرگ بھوک ہڑتال ءَ نندارینتے؟ وجہ چی ہے کہ شما اے سخت فیصلہ زو؟ جی، ایشی وجوہات اش انت کہ ما ادا تقریباً سول سیکرٹریٹ ءَ یک پی ایس سی ءَ چہ بگر پریزیڈنٹ آف پاکستان تک اپروچ کتا۔ تئی وزیر اعلیٰ عبدالقدوس بزنجو ءِ کرا ما تقریباً سے رند شتگاں، گورنر ءِ گوما مئے چار ملاقات بوتا، ہیلتھ سیکرٹری ءِ گوما، ہیلتھ منسٹر ءِ گوما دو ءَ چہ سے نشست بوتا، اور ایشی ءَ چہ علاوہ ہرچ منسٹر کہ بوتا ما آرگ اتا باقاعدہ جستے کہ ما اسمبلی شتگاں، اسمبلی ءَ مئے کیس ءِ سرا ڈپٹی اسپیکر ءَ رولنگ داتا۔ اور دو ءَ چہ سے رند ءَ گپ ءُ تران بوتا، نصراللہ زہری، ثناء اللہ ایڈووکیٹ، دگہ جستے یک دو ایم پی ایز آں گپ ءُ تران کتا۔ بلے بدبختی ءِ گپ ادا ایش انت کہ آ گپ صرف گپ ءُ تران بوتگاں، عملی طور ءَ مارا ہچ چیز نظر نیتکا۔ عملی طور ءَ تا مروچی ءَ تک کہ ما شد مرگ ءَ نشتگاں، مروچی ءَ تک گورنمنٹ آف بلوچستان ءَ یک کمیٹی جوڑ نہ کتا۔ عملی طور ءَ گورنمنٹ آف بلوچستان یک روچے مئے ادا کیمپ ءَ وتی نمائندگی را نہ آتگ کہ اگاں ما ٹیسٹ گرانگ بوتگوں تو چیا وجہ گرانگ بوتگوں؟ او اگاں نوں جستے کہ پی ایم سی ءَ کہ مارا رجسٹریشن ءَ چہ انکار کتا، گڑا ما شمئے گوما ہمراہداری کنگا اوں، ہمراہداری نہ کنگ اوں۔ وتی اجبا موقفی مئے کرا ایر نہ کتا، وتی اجبا مئے جستے کہ وتی سپورٹ مئے گوما گونی نہ کتا۔ انچو ہمے سبب اسلام آباد ءَ مئے سنگت شتگاں، اودا جستے مختلف قسم ءِ سینیٹرانی گوما ملاقات کتا، ایم این ایز آنی گوما ملاقات کتا، انوار الحق کاکڑ ءِ گوما، اور ایشی ءَ چہ علاوہ محسن داوڑ ایں اور دنیش کمار ایں، ایشی دگہ جستے کہ ایم این اے اور سینیٹر ہستاں، آنی گوما ملاقات کتا۔ اور ایشی ءَ چہ علاوہ آ شتگاں پاکستان جو میڈیکل کمیشن، پی ایم سی، آئی آفس شتگاں، آ ملاقات کتا کہ بھئی شما کہ اے اسٹوڈنٹاں ٹیسٹ ءَ گرگا بوتگے، شمئے وجوہات چی بوتگا؟ گڑا آں پیسرا گوشتگ کہ بھئی، بلوچستان گورنمنٹ ءَ کہ وہدی کالج کہ ریکگنائز کنگ بوتگا، آیاں توکا ڈیفیشنسیز بوتگا، تو ہمے ڈیفیشنسی جو یعنی بنیاد ءَ جستیں کہ شما ٹیسٹ گرگ بوتا۔ پدا جستیں کہ رندا آں وتی موقف داتا کہ شما ارریگولر طریقہ اتکگے، ایم ڈی کیٹ وغیرہ نہ آتا۔ پدا سیمی رندا وتی موقف داتا کہ شما جو ایگزام ءَ، اینول ایگزام ءَ، آہاں بلوچستان یونیورسٹی گرگا ایں۔ اور بلوچستان یونیورسٹی وت یک میڈیکل یونیورسٹی نہ ایں۔ اور ہمے واسطہ جستے کہ ما شمارا شمئے اسسمنٹ واسطہ ایگزام گراں۔ اور ما گوشت کہ بھئی 1970s ءِ زمانگ ءَ، سردار عطا اللہ ءِ زمانگ ءَ بی ایم سی جوڑ بو۔ تا ہما زمانگ ءَ بگر تک 2018 تک بی ایم سی ءِ جستے کہ ہرچی کہ بیچ بوتگاں، آ چہ بلوچستان یونیورسٹی پارگ بوتگاں، چہ ہرچ وڑیں مزنیں نام بیتگ۔ جی ہو، ہرچ کو مزنیں، جی، ہرچ کو مزنیں کہ نام بلوچستان توکا کہ بہ بیتی کہ ڈاکٹر پارگ بوتا، چمود پارگ بوتا۔ او انو کہ جستیں کہ کمز ءِ جو آرمی کالج ءِ آئی پنچ بیچ استاں، آ بھی چمود پارگ بوتگاں۔ مئے جو استیں دو بیچ آں، آ بھی جو ہمائی انڈر آں۔ گڑا اے حساب ءَ تو درستاں ٹیسٹ بگر۔ پدا گڑا ما اے سوال کت کہ گڑا ہاں، پاکستان ءِ تہ چوشیں قصہ پیسرا شہ بلوچستان ءَ چہ بغیر ڈن ءَ، سندھ ءَ، پنجاب ءَ یا کے پی کے ءَ یا چوشیں قصہ بوتہ، تنی کسی تک چوش کہ یک اسٹوڈنٹ میڈیکل اسٹوڈنٹ، پروفیشنل کالج اسٹوڈنٹ آں کہ آ درہا یعنی کہ وت جوڑ بوتہ، ہما ایچ ای سی ءِ ہما ریکوائرمنٹس آنی بنیاد ءِ سرا ٹیسٹ اور انٹری ٹیسٹ بوتگاں، شمبا بنیاد ءِ سرا آتکگاں۔ آیا قانونی چوشیں چیزے ہستیں یا ایشاں وت جوڑ کرتہ ایشرا؟ یا پیسرا چوشیں واقعہ بوتہ؟ جی نا، جی نا، اے جستے کہ پی ایم سی ساری ءَ پی ایم ڈی سی بوتا۔ نہ پی ایم سی ءَ وتی زندگی توکا اے وڑیں قانونی اے آئی کرا بوتا اور نہ وتی جستیں پی ایم ڈی سی ءَ وتی جو کریئر استیں، 30 سال، 40 سال جو کریئر انت پاکستان میڈیکل ڈینٹل کونسل جو ختم بونا، آئی نہ مطلب اسی نے قانون توکا بوتا، نہ ریتی بوتا، نہ روایتی بوتا، نہ پاکستان توکا اجبا اے چیز گرگ بوتا۔ اچھا، آ یک دگہ چیزے گپ جنگ کہ تئی ہائی کورٹ ءَ، تئی مچی اسلام آباد ءَ جستیں کہ آئی یک ججمنٹ، سپریم کورٹ ءَ، سوری، ججمنٹ داتا 2019 ءَ کہ اچکو ہم کالج کہ رجسٹر نہیں، آ کہ داخلہ داں، گڑا آنی اسٹوڈنٹ ءَ کشگ بہ بی۔ ما ہما ججمنٹ ءِ تھرو ءَ گوں شمارا اسپیشل ایگزام گرگ ءِ بیان بوتا۔ وھدے کہ ما ججمنٹ چارے، ما چارے بھئی ای و دگہ کیسی، آ انچیں کیسی کہ آئی توکا آ اسٹوڈنٹ ءَ ایم ڈی کیٹ نہ آتا۔ ایم ڈی کیٹ ہما ٹیسٹ ایں کہ یک ادارے توکا پترگ ءَ ساری ترا ٹیسٹ دگی، آ ایشاں ایم ڈی کیٹ گوشگ بیت۔ آہاں ہما ایم ڈی کیٹ ٹیسٹ نہ آتا۔ تو ہما ٹیسٹ ءِ بنیاد ءَ، ہما ٹیسٹ ءِ وجہ چہ جستیں کہ آئی سرا اے قانون جستیں کہ لاگو کنگ بوتگا۔ بلے آ پرائیویٹ ادارانی واسطہ بوتگ، گورنمنٹ ءِ واسطہ نہ بوتگا۔ نوں مطلب اب بازیں موقف پیش کنگا ایں، بلے آنی یک موقف بھی راست نہیں۔ اور انچو کہ ما کیس کتگا، گڑا کیس ءِ دوران ءَ جستیں کہ آئی وتی 13 جنوری ءَ نوٹیفکیشن جاری کتگ نا۔ آ نوٹیفکیشن ءِ توکا آئی گوشتگ کہ نا ما اے اسٹوڈنٹ نا رجسٹر کئیں و نا اے اسٹوڈنٹ جستیں کہ نیشنل لائسنسنگ جو ایگزام ہے جو کہ ما این ایل ای گوشاں، آئی ایگزام ءَ دات کناں۔ مطلب ایشی کہ اگاں آ راست بوتی و آئی کرا فیکٹس اینڈ فگر بوتی نا تو آ کورٹ ءَ اتکگا۔ 31 مارچ ءَ جو ہیئرنگ ءَ کورٹ ءَ بعدیں بیاتکیں وتی کیس پیش بکتیں و آ کہ انچو اسٹرانگ ءَ گڑا مئے کیس بعدیں کہ خارج بوتیں، گڑا آئی 13 جنوری ءَ ساری نوٹیفکیشن چہ دا، آئی کرا جواز نیست، جواز نہ بوگ وجہ چہ جستیں کہ آئی جستیں کہ اے وڑیں وتی ہٹ دھرمی کو وتارا جستیں کہ سپیریئر شو کنگا، وتارا بلائیں گنڈا کن، او گوشی کہ نا ما ایشاں رجسٹر کئیں اور مطلب ایشی کہ آ گوشگا کہ من ادارہ بلوچستان ءِ اسٹوڈنٹ نوں اصلا نہیں۔ گڑا بلوچستان اسٹوڈنٹ کجا برواں؟ اے سوالے اگر تو گوشے کہ پاکستان میڈیکل کمیشن بلوچستان اسٹوڈنٹانی واسطہ نہیں، گڑا بلوچستان اسٹوڈنٹ وتی رجسٹر کنگ واسطہ کجا برواں؟ آ کجام ادارہ ہیں؟ گڑا بلوچستان وتی الگ ادارہ بہ بنانی، گڑا تو چیا وتی ادارہ بنائینتا؟ گڑا تو چیا وتی اے کالج وتی انڈر کتا؟ بلکہ پاکستان، بلوچستان ءَ ایشانی حصے سرپد نہ بوگا یاں تنیگی سی تک۔ ایشی ءَ چہ بعد شمئے چاریں چہ بعد تنیگی سی تک اے سئیں کالج مطلب رجسٹرڈ نہ یاں؟ کالج سر رجسٹر کتگاں، اسپتال رجسٹر کتگاں، ہاں۔ بلے اسٹوڈنٹ رجسٹر نہ کتگاں۔ نوں اے عجیبیں سین، یونیکیں چیزے تو کہ ہچبر دیما نیاتکہ کہ بھئی صرف سمپلی دیوار رجسٹر کتگاں۔ مطلب اگاں لیٹ بوتا یا جدا بوتا، گورنمنٹ ءِ وجہ چہ بوتا، مطلب اسٹوڈنٹانی وہ نیست، انچوش کہ تو سرپد بے کہ رجسٹریشن کمو لیٹ بی، آئی ڈبل فیس باں، ٹرپل فیس باں۔ اے وڑیں پراسس، اے وڑیں مراحل نہ بوتا کہ سرکار وت فائن بدنت تو یا کہ شما گپ نہ کرتگ و سی ایم ءَ قدوس صاحب ءَ یا گوں احسان شاہ ءَ کہ اے وہ فائن و سرکار ءِ سرا بنت نا، باید اگاں آئی نہ کرتگ نوں ایش تو شمئے قصور و نی اسٹوڈنٹانی۔ بالکل سر، ما باز رند ہمے گپ جتا، باز فلور سر اے گپ چست کتا کہ اگاں فائن ہستی، شما فائن بدیے، شما فائن جگہ چہ ترسگا، شما اسٹوڈنٹانی زندگی ءِ کریئر چہ دعوے تو کنگا۔ آ مارا ہمے موقع داتا کہ بھئی اے ٹیسٹ سمپل ٹیسٹ بی، شما درستاں پاس کن۔ پی ایم سی ءِ کرا کہ روے جست کنے، آ گوشی کہ ما شمئے واسطہ وتی اسٹینڈرڈ دور نہ دیں۔ اسٹینڈرڈ دور نہ دیں سے مطلب ایشی کہ ما درستاں پاس نہ کئیں۔ اچھا، اسٹینڈرڈ دور نہ دیں مطلب درستاں نزوریں شاں، ما الگ جدا ٹیسٹ گراں۔ درستاں نزوریں، بالکل، بالکل، بالکل۔ آ گوشی کہ ما شمئے واسطہ وتی اسٹینڈرڈ دور نہ دیں، صاف صاف آئی وائس پریزیڈنٹ ءِ گپ بوتگاں۔ ویلا بلوچستان گورنمنٹ گوشی کہ ما آسانیں ٹیسٹے بنائیناں، شما درستاں پاس کناں، وڑ وڑیں جستے کہ لولی پاپ مارا دیگ بوتا، بلے ما زانتا کہ بھئی ایشی پشت یک مزنیں گیم بوگائیں، ظاہر ہے لہتیں اسٹوڈنٹاں کشگ لوٹیتی۔ اگاں مروچی تک 70 روچے ما ادا نشتگاں، سردی بوتا، برفباری بوتا، ہور بوتا، ما ہما 1% جستے کہ انہونی جستے یک اسٹوڈنٹ کہ آئی زندگی سر مشکل خطرہ کیت یا فیل بی، ہما یکیں مردم واسطہ ما اے 70 روچے مئے جدوجہد جاری و جاری کتا و تاکہ ما انو مرچی تک تا دم مرگ بھوک ہڑتال زندگی ہم فیصلہ کتا تاکہ ہما انہونی مہ بیت، 1% مردم تک فیل مہ بیت۔ اے انو کہ اے سئیں کالج شما 70 روچے کہ نشتہ، ہڑتال کنگا، پروٹسٹ کنگا، گڑا ادارہ جند بند آں؟ سئیں جی کالج۔ بالکل، ادارہ جند بند آں۔ مئے وانگ سک باز زوال بوگائیں۔ ساری کرونا مئے وانگ سک باز ضائع کتا، نون بھی مسئلہ سر مئے وانگ سک باز ضائع بوگائیں، بلے حکومت را ہچ سمائی پر نہیں۔ مرچی مارا 2 روچ بوگائیں کہ ما ہنگر اسٹرائیک نشتگاں، بلے یک حکومت نمائندہ مئے کرا کیمپ ءَ نیاتکا دلاسے واسطہ کہ آ ما شمئے مسئلہ حل کنگا۔ نوں تو بگوش کہ ما ہنگر اسٹرائیک ءَ نشتگاں، حکومت ءِ مردم نیاگا ایں، تو 70 روچ ایں گڑا آ چون اتکگ؟ تو ما ہمے واسطہ مجبور بوتیں، اے جستیں ایکسٹریمیں قدم آ چست کتگ کہ ما وتی زندگی ءَ وتی جانانی بھی پرواہ کنگا نیاں کہ بھئی ہرچی بیتیں بلی بیتیں، بلے ما پشتا ہچ حساب نہ کنزاں۔ شما اسلام آباد ءَ چی نہ شتے؟ منی خیال ءَ بلوچستان ءَ تو، بلوچستان مرچی انچیں حالتے ءَ تاں کہ ہر طبقہ ہڑتال کنگا ایں۔ مطلب پریس کلب ءِ دیما برو چار کیمپ ءَ، اسمبلی ءِ دیما برو چار کیمپ ءَ، ہر شعبہ اسٹرائیک و ہڑتال ایں۔ کم از کم اگر شما اسلام آباد ءَ بشتین تے، بلکیں اود ءَ بازیں ادارہ ہست کہ آیانی واسطہ بلوچستان نوگو ایریا ایں، بازیں اچکو مستریں ادارہ ایں، شما توار بلکیں برزتر شو یا ہمے ہڑتال شو، اود ءَ چے نہ شتے، اسلام آباد ءَ چے نہ شتے؟ ایشی بارہ ما باز رندا سوچتا، ایشی دو سے فیکٹر بوتگ نا۔ اولی فیکٹر اے بوتگ کہ ما سنگت کہ راتگ اتاں اسلام آباد ءَ، گڑا آ پاکستان میڈیکل کمیشن ءَ درسیں جستے کہ وتی الزام بلوچستان گورنمنٹ سرا داتگ اتاں کہ آئی قصوری۔ تو ما چاریں اگاں ما چداں چی بروں اسلام آباد ءَ، گڑا پدا اے پی ایم سی مارا گوشتی کہ بھئی شما منی آفس دیما چی ہڑتال کنگا، شمئے کار و بلوچستان گورنمنٹ ہراب کتگ اور چینچ بلوچستان گورنمنٹ بری و ذمہ بیتیں۔ دومی گپ بوتا پدا اودا رہائش ءِ کہ مارا اسٹوڈنٹ انچو کساسا شت نہ کناں، فائنینشل مسئلہ مسائل بوتگاں۔ انو مئے سنگت دو ہفتگ ءَ اودا اسلام آباد بوتگاں۔ بلوچستان ءِ وتی سینیٹر ہستاں، ہما سینیٹراں دنیا جہان ءَ فون کتا، آ ملگ ءَ تیار نہ بوتگاں۔ صادق سنجرانی چاہے بہ بیتیں، چاہے من گوشی نیشنل پارٹی بھی جو سینیٹر ہستاں، کھودا اکرم بہ بیتیں، دشتی بہ بی یا کہ طاہر بزنجو بہ بی، سرفراز بگٹی بہ بیتیں، یا ہرکس کہ بہ بنتیں، زبیدہ جلال بہ بیتیں، تو ایشاں بالکل جستی کہ اسٹوڈنٹانی گوما ملگ ءَ تک انکار کتا۔ گڑا اے وڑیں کنڈیشن ءَ ما اودا کے گپ، مئے گپ ءَ گوش داری، کے مئے آواز بیتیں، ہمے بازیں جنجال و مسئلہ مسائل بوتگ، ہمے درپیش بوتگ مارا۔ جی ڈاکٹر صاحب، من ترا باز وہد نہ داریں، شما چونا دو روچ نشتگے، شد و گژنا نشتگے، مطلب، گڑا شمئے ٹارگٹ چی ایں؟ اگاں اے بے حسیں سرکار یا اے بے حسیں مردم مئے، شما واقعی نشتگے تک آخر تک زندگی ہستیں؟ ما زندگی ہستیں جی، او ما چہ کہ نوں 70 روچ کہ مارا بوگا ایں، ما دا نشتگاں، ما اے گورنمنٹ بے حسی آں گندگاں، نوں ما چاراں کہ بھئی دگہ راہ و در نیستیں۔ ما وتی آخری کمٹمنٹ ہمے کتا کہ یا تو مئے چنچی لاش چست کنگ بنت، ما پنچ نودربر ادا نشتگاں، یا تو مئے چنچی لاش چست کنگ بنت، یا تو ما رجسٹر کنگ بی۔ یک نیمگے ادا بلوچستان گورنمنٹ بی، چاہے فیڈرل ادارہ بہ، بلوچستان توکا تعلیم و فروغ دیگ واسطہ بلائیں بلائیں دعویٰ کناں۔ گوشاں کہ ما اے بل پاس کتا، بلوچستان توکا تعلیمی جو معیار یا کم یا تعلیمی ریشو کم ایں، تو آئی واسطہ ما اے وڑیں کار کنگا، اے پروگرام کنگا۔ دومی نیمگا ما چاراں جستے کہ 70 روچ یک نودربر جستے پریس کلب دیما نشتگاں، کس آئی پرسانی حال نہیں۔ تو مارا صاف صاف گورنمنٹ بگوشی کہ ما شمارا وانگ نہ لوٹاں، گڑا شما ہچو دعویٰ و جستے کہ ایلا چہ کنگا ئے؟ شما صاف صاف مارا بگوشن کہ شما، ما شمارا دگہ راہ یا جستے کہ دیم دیگ لوٹاں۔ پر وہدے کہ نودربر دگہ راہ اختیار کناں، سختیں اسٹیپ چست کناں، پدا ہی واویلا کناں کہ آ بلوچستان نودربر ریڈیکلائز آں، بلوچستان نودربر جستے کہ قانون و چیزاں نہ مناں، بلوچستان نودربر باغی آں۔ تو نوں من گوش 70 روچ اے پریس کلب دیما طلبہ کہ نشتگاں، و دو روچ بھی کہ آ شد مرگا تک نشتگاں و باید چچوکا تک نندنت، تو گڑا اشانی جستے پرسانی حال نہ بے، نیائے گپا گوش نہ دارے، آنی حال پرسی نہ کنے، آنی مسئلہ حل نہ کنے، گڑا ظاہری آنی ذہنانی سرا چی امپیکٹ بیتی، آنی سوچانی سرا چی امپیکٹ بیتی، آ تئی بارا چی سوچنتی؟ او ہمے سوچاں کہ بھئی، اے مئے واسطہ، اے قانون مئے واسطہ نہیں، اے چیز جو کہ پاس کنگ بوگا، زراں مئے ریکو دیکو بگر بداراں سر جستے کہ تین پاکستان چلگائیں اور مارا بھی وانگے جستے کہ حق دیگ نہ بوگائیں۔ و ظاہر ہے گڑا آنی ذہنانی توکا بازیں سوال پیدا بی، ہما سوال جستے کہ پدا خرابی اسٹیپانی تو نیمگا روانتی۔ یک مردمے فورتھ ایئر ءَ شتہ سر بوتہ، میڈیکل ءَ زندگی ءِ واب دیستہ، چد ءَ بعد ہاؤس جاب ءَ روگ ءَ ایں۔ تو آئی ءَ را تہ در کن ئے، پدا آ پدا بھی امن و ایمنی ءَ گوں تئی ہما آئینی وتی قانونی حق ءَ لوٹگ ءَ ایں، پروٹسٹ کنگ ءَ ایں۔ اے مرچی 70 روچ انت نشتہ، ایشی ءَ چہ بعد پدا آ تا دم مرگ بھوک ہڑتال ءَ نشتہ، یعنی کہ شد ہڑتالی ءَ۔ تو انگت ءَ تک ترا مطلب ہچ کمار نہ کن، ہمے کہ قوم دوستاں کہ ترا گوشاں، پدا گوشاں کہ علاقہ ءِ تہ ایجوکیشن ءَ را علاقائی بلوچ نیلاں یا کہ قبائلی مردم نیلاں یا سردار نیلاں۔ گڑا ریاست ءِ جند ءَ مرچی زبیدہ جلال ایں، زبیدہ جلال اگاں گوشی کہ من بلوچستان ءِ تہ من ایجوکیشن ءِ سمبل آں، گڑا تو نمائندہ ئے بلوچ ءِ اور تو کیبنٹ ءِ تہا گون ئے گوں۔ تو اے کہ تئی بنیاد زبیدہ جلالی شے اسکولنگ ءَ بوتہ، تئی شہرت شے اسکولنگ ءَ چی بوتہ، اور تو ترا ایجوکیشن ءِ دیم ءَ برگ ءِ مطلب گیشتر ترا پیغمبر سرپد بی کہ ما ایجوکیشن اور من ہما کابینہ ءِ تہا نشتگ اوں، گڑا گوں زبیدہ جلالی زیاں شمئے چنچو، آیاں چے دلجمی داتہ اور چے گوشتگ ما شمئے کیس ءَ مرکز ءَ تک کجا براں؟ سر، آ ہچ حساب ءَ دلجمی نہ داتہ۔ زبیدہ جلال ایون کہ ما چنچو رندا اپروچ کنگ گوشتہ، آ بالکل ملگ ءِ واسطہ تیار نہ ایں۔ آ اسٹوڈنٹانی، نودربرانی گپے گوشدارگ ءِ واسطہ تیار نہ ایں۔ ہمے حساب ءَ ما ادا بلوچستان توکا بچاریں، ثنا بلوچ ایں کہ آ وتارا بلاہیں نیشنلسٹ کنتیں، نیشنلزم ءِ جستیں کہ دعویٰ کنتیں، آ وتارا گوشی کہ من نودربرانی ہستیں، من جیڑہ ہستیں، آنی گما ہمگرنچ ہم کوپگ آں۔ آ ایون تک جستیں کہ مرچی تک ما اگاں دو روچ نشتگ آں، آئی یک ٹویٹ بھی نہ آتا مئے مسئلہ ءِ سرا۔ اور ہما شروعات اسمبلی بس گپ چست کتگ کہ بھئی منی فرض اش کہ من کم آواز چست کو بس ختم۔ اشی ءَ چہ علاوہ جستے کہ ظہور بلیدی صاحب بھی، ہر روچ ظہور بلیدی یک اسکول فوٹو داں کہ پلان علاقہ ما اسکول بنانتا، پلان علاقہ ما یہ اسکول ذرا بنائینتا۔ اسکول بنانا چون کنے جب وقتی کہ یک نودربر چک پرائمری ءَ چہ بگر سیکنڈری تک کیتیں، آ ایچو محنت کنتے اور نو کالج لیول ءَ کیتیں، پر کالج ءَ جستیں کہ پی ایم سی وڑیں جستیں کہ گنڈا گردیں جستیں کہ ادارہ ہستاں، آ اسٹوڈنٹاں اے وڑا ذلیل کناں، وتی تیوگیں جستیں کہ پشت ءَ چی کہ بیک اسٹڈی است، آ وتی ضائع بوت۔ تو بہتر شتر نہیں کہ تو برزے لیول تک وتی اور جلے لیول دومی ایجوکیشن شر بکن۔ ما بارہا سے رندا ظہور صاحب ءِ کرا شتگاں، ہیلتھ منسٹر ءِ کرا شتگاں، ما کجام مردم کہ بوتا کہ آ نگتا اپوزیشن ءَ بگر، چہ رولنگ پارٹی ءَ بگر، تاکہ جیسے آزاد امیدواراں تک ما درساں نگتا۔ بلے درست جستیں کہ دعویٰ کناں، درست صرف گپ کناں، درست جستیں کہ ہمے گپ جناں کہ تئی مسئلہ منی مسئلہ وجہ تو ہمے چک کے۔ بس ہمے گپ، بس ایشی ءَ چہ علاوہ عملی طور ءَ پریکٹیکلی مئے گوما کس ءَ ہچ نہ کت، بس وشیں گپ بوتگاں۔ بس ہمے حاجی لشکری صاحب ایں اور نواب صاحب ایں کہ آ جستیں کہ مئے گوما ہمگرنچ بوتگاں۔ اختر مینگل صاحب تک گو کہ ما کمیٹی شو، ما سمجھ مرچی کمیٹی تک ما روچ ءَ ماہی بوگاں تے ای کمیٹی گاریں۔ باز افسوس بی مردم ءَ را کہ عام اسٹوڈنٹ نہ یا میڈیکل اسٹوڈنٹ آں، پدا ہمے مردم وت مئے کہ بلوچستان اسمبلی ءِ تہا آیاں، ہما کہ وتر قوم دوست پارٹی گوشاں، آیانی مستریں سلوگن، آیانی مستریں نعرہ ہمیش ایں کہ بلوچستان ءِ تہا ڈاکٹر ءِ کمی ایں، ڈاکٹر ءِ کہ کمی ایں، گڑا ادا ریاست ءِ سرکار ءِ نزوری ایں۔ گڑا ڈاکٹر، 600 ڈاکٹر، 600 فیملی ءِ گس برباد بئیگ ءَ ایں اور کسے ءَ را مطلب نہ صرف یعنی کیریئر، آئی واسطہ چش راہ پش نہ کپی۔ فرض کن اگاں ایش بہ بی کہ اے اسٹوڈنٹ کجا ریاں پدا، نوں پدا دوبارہ دگہ 16 سال بسوچا کہ من چے بکناں۔ نوں انچکیں بلاہیں کرائسز آں، آوا ایشی کہ آ خودکشی کناں یا تو خودسوزی کناں یا تو دگہ نیمگ ءَ رضا، دگہ راہ پش نہ کپتاں۔ تو ظاہر ہے ہمے وڑ بی نہ، تو آ پدا ہمے شدت ءِ نیمگ ءَ رو، یک کہ اے کساس ءَ کہ اہتا و پدا بار بار اینو ہما گپ ایں کہ مخلوقات ءَ پاکستان ءَ را گپے جوڑ کرتا، نام باقاعدہ نام بھی گراں کہ تو منی کار نہ کن فلان جاگہ رے ہاں، بلے آ ترا وت دیم they گا ہے نا، ترا پش کنگا ہے نا، ترا پہ زور اشی سر چے۔ جی ہاں۔ منتوار شمئے، مئے نیکیں واہگ اور لوٹ ہر وہد ءَ گون انگو، مئے دعا انت کہ واجہانا واجہ خدا عقلے بدنت تو اش بیایاں، شمئے مسئلہ بگیشیناں اور شمئے کیریئر گوں زندگی ہوار بہ بچی۔ منتوار شما آتے۔ منتوار واجہ، باز باز منتوار۔ سلامت بات۔ جی، شرفمنداں، چوش اشکنگ ات، گوشدارگ ات، مرچی ما گپا اتاں کہ 600 ڈاکٹرانی کیریئر اور زندگی ءِ مسئلہ، مطلب ایش کہ 600 ڈاکٹر، یک ڈاکٹر یک علاقہ ءِ تہا، یک ڈسٹرکٹ ءِ تہا چنچو مردمانی زندگیاں سیو کرت کن، بلے 600 ڈاکٹر ءِ جند ءِ زندگی سیو نہ ایں، آیانی کیریئر سیو نہ ایں، آ مرچی وت جند ءِ وتی دستاں آہتہ نشتگاں، شد لاپی ءَ تا دم مرگ بھوک ہڑتال ءِ ہاتر نشتگاں، بلے ہما راج ءِ مردم کہ وترا ذمہ وار گوشاں، ہما راج ءِ مردم کہ وترا قوم دوست گوشاں کہ ما قوم ءِ نمائندہ آں، او بلوچستان ءِ تہا اینکسیں بلاہیں تعلیمی کرائسس اے کہ 600 اسٹوڈنٹ اور اے کالجانی سرا اثر کپگا ایں، بلے انگت تک تو نہ گندگا ئے کہ ہچ چشیں یک بلوچے درے تو وتی بلوچیت ءَ، یک علم دوستی ءَ، یک وتی علاقہ دوستی ءَ، وتی چاگرد دوستی ءَ پیش بداریت ایں۔ گوں ہمے دانکہ ہمے دیوان ءِ وہد ءُ پاس آسر بیت ءُ دیمے مراگش ءَ زندمان وش با۔